ضلعي انت بس خاويني واللي عليك اشق عرضي. اليوم انا وياك مو ذاك الشارع، عركة ما بيها ايام فازة. ما تعرف نقعد راحة، اقعد انا ويا الموت افتح ساحة. يا هاي اللي يريد يلاوي.